السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں فاروق اداس صاحب دا ہک کلام تہاݙی خدمت اچ اڄ پیش کریندے پئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ میکوں یار دا پیار نئیں بھل سڳدا، ہوندی یاد اچ ساقی پیوݨ ݙے۔ میکوں یار دا پیار نئیں بھل سڳدا، ہوندی یاد اچ ساقی پیوݨ ݙے۔ بھلا فائدہ کیا ہے دوری دا، کجھ نیڑے اڄ میکوں تھیوݨ ݙے۔ اے جرم ہے یا بھانویں نیکی ہے، پھٹ دل دے ہک ݙو سیوݨ ݙے۔ کریں کم جیڑھا اڄ پورا کر، یا مار اداس یا جیوݨ ݙے۔ کریں کم جیڑھا اڄ پورا کر، یا مار اداس یا جیوݨ ݙے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ نویں آوݨ آلے بھرا چینل کوں سبسکرائب کریسو تے جیڑھے بھرا ایں ویڈیو کوں ݙیہدے پئن، سوہݨا سئیں لائک چا کریسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب تے پردیس کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔